بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، ولا عقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال رحمه الله تعالى: ولا بد من التأمل قبل الكلام حتى يكون صوابا، فإن الكلام كالسهم فلا بد من تقويمه بالتأمل قبل الرمي حتى يكون مصيبا. ما يقول جرني waxay wada dalbay cilmiga lagu baahan yahay baabki dheer ay gudi jirnay may rawo in baqil dalbi cilm yahayna shalay ashirka may rogay way in baqil dalbi cilm ay yakuuna mutaammilan inu saado ay kool fiir fiiro fi jamee al awqat dhamaan waqtiji oo may ku fikire fi daqaiq al ulum ulum taqarsoon way ataada dalika arantaas ka aad way dhad waayr فإنما تدرك الدقائق وحياب الدقائق يقرصوا ما يلك ديري بالتأمل في رسالك ديري. ولهذا قيل ما لري تأمل تدرك فير فيري والنظرة مع التفكير لري تأملك آهي. ولا بد من التأمل ما يقصبها إن لفيري قبل الكلام حتى يكون صوابا، حتى هذا لغة عربي أردن حرف غاية ونصب الأرى تأتي بمعنى اللام التعليل. لام التعليل كان كويس أما اللام كي نمعنى جيك كويس بمعنى إلى كويس حتى يكون أي ليكون مرغاسو ليكون مصيبا اما حتى بمعنى الى كوال حتى يكون الى ان يكون الكلام مصيبا الى هذا كنادو كتوس كنادو. ولا بد من التامل وان لك فكر قبل الكلام حتى يكون صواب. انت هذولنا هل ازي راسك هذا سباسس ويلا بقابك من بابك مناظرة ذاك الجن مركز الله مر ما زان لكن مرون كنا حقيقي حق رئيس لي إيه ما يدي كرته إن هذا نسكو هذا هو هذا نسكو هذا إن فيرسن هذا أرت ما ينقداس إن ما يلاهراي هلو ذا تنا كنا قت مناقضة إسكو صوب إس بريد يا ياكو يا كيلياس مركان ولا غادر ولا غادر هذا هذا لما يلاهر انت افكك جرو امان كاي هو افكك هكو بها هذا شغل مقول هذا ما عمل كرت ومد كلام ما عمل هذا سياب بنا لهم فسر ذا أرقدن مرمر محيابها مركي وانا تي مرمو بضن لعيان سنظهر هذه محاضرة دي اللي دي دي شيخ عمر الحمر اللي دي دي وذاتكو يا أرهم تاسي مسؤولكو هاي مناسبنا أول مرة لاتين مناسب مكاينة مرغم دات شعب عامة سيدة أول مرة مرماس دين اسك هاي ست دين ت دات إهل شيء لدي كي مسك هاينة عوام تل لدي كي عوام الأريب بلا لنشيغي يال سوق لنشيغي والقبي يالدي والله الله يبارك جبر رسول انت ما تري انا ويلين اوليدان عابدين رسوشان عابدين انت سان عابدين الله ان عابدين اكدميت بس دت اون تي برنامج كاس كهايس دت كلا شيخ عمر بن هاين ومد كلا ودات كاس اسيو كلا هايس هاي وتك فكر تكفير هم بارسن gibirti walaal jiray hagaa dadan ma yarayna oo ma isan garanay dadku mushrikiin u isan garanay markaas may dhiga haytaan isan shaayid geet gibirti walaal jiray adduunka walka fidi meelan may galad ku jiray in la mowduuc baan fahan sinayn walaan dhiibid labo caalimka nafsidis in hadalla munaasab ahayn usan ku fiirsan erra caadifid iyo xamaasad usagaaba ku jeeyid ku baad u soo ka naqadaas eed labada toob ka galdo jamee masail oo diin ka saabsan dad diin ha bar dheelan dhiib
diintii dhilmaha ka bardaan Soomaalidana sida ibn Mishii ka saayan leeb hal dhaldaa ilmi kun dhiji hal dhaldaa gaar ahaan wali diin ka saabsan iyo wali taariikh ka saabsan iyo wali abtir ka saabsan kullu hal dhaldaa leeb la baro mu qofas ka sa leeb lan wali afbulu ku erro laagi walaagi oonatay gacan lagu suubiyo weel ko yad doodiyo ma galaayo antaas may kumid tahay badaawada shacabka Soomaalida haystay kumid tahay tarbiyad xumada hamarta kumid tahay marka taas daraadiye hadal aan dafka ka jiro amaanka ay laabuday inad ku fiirsato ay kala culimada lan ka dhir gireey culimada Soomaalida meel ka sii roogan iyo Ilaahay ku obsadaan walaa iskaaysan iyo dadtu iswarsadaan aamada in dhiibin waa hakada may kala wiliba xaranaha sheega xaqkasta hadena si kas xaqiiqayeen hadii dadka masganti aan fahmaane wacyo aan deerna in la sheegay tamay binaa ayaan calaana dalib ilaah ku guuriye khaadibu annasa ala qadri uquulihim atriduun ayu kadhab allah wa rasuula dadka aqlajo kala hadala ilaahi rasuulshi in libeeni fadasana wal haqq ya'tarihi suu ta'bir haqqamay haka dirsay wa haqqamatan halaye suu ta'bir ta'bir xuma marka ma ilaa final kalaama kan sahmi gamoon waaye fala budda may qasabaha min taqwiimi in la toosi bi taamul in la toosi fi fiiris qabla ramyi inta la geeyna hatta yakuna musiban si sunnada koona timil faw ka dhayo qila ma ilaa ray fi usul fiqhi usul fiqhi markii rooga hada aslun kabiirun wa asrwin wa huwa yakuna kalaamul faqihi faqih kalaam in hada al munadiri onatay dooday bi taamul in sahadwa مناقشات مركز كجرا ان اسم الله راي كلامي كلام توصل يعني هذا كون اساس عظيم و لا ينهدي مدمو ما بني عليه ولا كدلس مركز اساس وقيل ما راس العقل عقل راسجي اي مهم شيء اي يكون الكلام ان هذا بتثبتي سوغش او تاملي فيرفيرس ان هو تورك سوغت إن جاءكم فاسق بنبأ فتبينوا يا إلهي وفي قراءة إن جاءكم فاسق بنبأ فتثبتوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين وحيابها الذي يضمكم إذا سوء ترجمة لغة الأنفاق سيعنيكم إذا مصيبة كبيرة إذا ولذلك أوتيت من العجمة وير هذا الدين تعجمها كودير تير yaani fikirkan galdan nimanka ajam oo luqad baan baa ajamiga meel ka jeeday nasla ma ku hadalaynaa lan kas luqad carabiga ka saane ajam ah ma macna jamaa yaani midan dadka asalsho umadaha kala dhalan luqad carabiga maahirka nagadan carabu arabnimada isla gaawshi iyo wajji arab leh roma jar aslan ba hob luqad uma barato ka hadalna arabeed marka shiinan dhalat adama la raayay andalusiyadan dhalat ad ruushan dalad Nigeria dalad Namibia dalad luqada carabigaad barad arabeed may kala jirtaa luqada carabiga lan kasta musan luqadisad luqada kullu mu'minin lan kasta ma waxa rumaysan luqadis asalka carabiga walakin wala ka dhagada ahaan la wala hawgaad wiin ma leh walidalka way haban in ta cusubteen way la raay geerada lan ku owaaday afarabiga dumiki may halaway ba leer أفرتون كلمة كشتك إيه يا عربي اللي كبير دليكي لنطوبة فدان هو بعربي بنا لكن ما يلي قلدها إن كشتك اللي كوغورو ولان كارن كي لنغور لغة إنجريسي فرانسيزي تياني لنغود بلي أبا ماي هدي عربي هجي لنغور وما هلاوس ورابة دور لك الرقد لكي مدونسا ورطو ورابة لها نارك هو بلان مسلون عربي هجي لنغرقد مدونسا كاس وقال قائل ما يري اوصيك ميكين درد ارمي في نظم الكلام كلامك مركي اد اتحاس بخمسة ميكين درد ارمي ان كنت هديت مضيعا كو اضيعو للموسي الشفيقي لن كدر دارمو ونحرس بغن لا تغفران ان هل ما انتوي سبب الكلام ان هل ما انتوي كلام كسابتس ووقته وقتي ان هل ما انتوي والكيف قابك ان هل ما انتوي والكم عددك ان هل ما انتوي المكان ان هل ما انتوي
والمكان هذا فذريد والمكان هذا فذريد ما يبغى ضرورة الشعر جميعا دمانتون هالمانتون الكير أوصيك ميكين درد أرمي في نظم الكلام كلامك تحس بخمسة شان إن كنت هديت مضيعا كعضي أو للموسي شفيقي لأن موسي كان درد أرمي الشفيقي أوكي نحر سؤال منصحي الجديد أدى عدك خيانة كجرن لا تغفل أن هالمانتون إن كتبتي سبب الكلام إن هالمانتون كلام سببت الغري ووقته والكيف والكم والمكان جميعا لأنه كلام كان هذه أسباب تسويق لأنه هني شغنا ما يقول الله داس حمل الكلام إلى غير محلي يقول الله داس أي أنت هل عذر دار فدي مركه رب يسأل عليه شبهه إيد إن فكر والبعض أرقني تفكير مرجع أنت هذا لنا هذا فكر ست شيخ عبد الله فيك ورحمة الله عليه يا ما يقص أوريه أرلاه أنتي وهابي دي أخوان وسمين كي حركات عصب أن كوين دورق صوفية كجرت دورق صوفية كهرنا ما جرتها يعني فقهاء ليس كجران إذا زهاد جران بركون طريقوين قاس قادرين على نقبت أحمد دي إيو رفاعي إيو رفاعي دي حيوة محرافنا ميلو كلمتي حيوة محرافنا أركان أحمد دي ده يوان قديم قادرين بيها كماريدي علن ملاحين وذاتك أحمد دي مركون علن صوب سدين قال لك مركون بايدا وشوكي لك الدعوة هاجيك مركون بايدا نفتك قادر دي هايدا كالدعوة وذاتك ساكوه كجير علن ونور لا لنطقون أحمد دي لرن وطافن غير ويلي بنت سالي ده هنبانك آل دوكي مركون قربار لك هايس ديك ده دوكي بدلي قال لك بولن سيدي ما يريد تقول لي هاي سان لي أبنائر سيد شيء لي هاي سيد لا من اللي يشيدو أن بيرته وقوسي كاركو أنا عرب كي ناجي هاي أنا خوغاذي إيه التوحيد لا إله إلا الله محمد رسول الله لي هاي سير سيد ديدو تيجي أدري لتي شيئا كاركو أنا هكاذي إيه هيد مركي دوك بيلا مراي ماري حاجيك أنا وعقل هاي مركي دوك بيلا مراي بحسكو كاي سيد دعوة كتابي لا ملوش إذا بيرته قوسي لا ملوش إذا يلينا إلا عارف قولوا دير ما ينفضه كرك مرجع لتها عرب كنا جها يا هوا ذي ولي بشرقان لجي يا إين تولي توحيد كنا نذكر نبغى ونها قديرني سديون كل هاي سد الشيء غير بس دو دو أسبوع تبي أسبوع أفقه ولا لير لكن هو ولا لك هاي سد يوم معني لك هاي أستانع لك هايس. هركان إيه وياه ده قبل كات أغلي جيمي كديري إني سميله راي دني قاسنك. مناسبة إيه ده ترى بانس. هركان دوغ أنت هذا كهذا لنا إن هذا كفير ستوالف هذا. ويكون مستفيدا هذا أرض يجدد في جميع الأحوال والأوقات. لما حال ذو جوقاتي في جميع الأشخاص. لما نشخص قال رسول الله صلى الله عليه وسلم الحكمة حكمة ضالة المؤمن واي أينما وجدها ميل كذب سكهل أخذها قاضة حديث كان ميل رأي كتب سنة حق أروري لكن ضعيف ابن ماجه إن سائب يهوريين ابن ماجه الترمذي رعفا يهوريين مركان درجيس ضعيف وقيل ميل رأي خذ قاضي ما صفا معنى ضعيف مركان كلام ما تنجي ضعيف مية ما تنجي صحوة السنة ده هالون قاضي الله ماي الحكمة ضالة المؤمن وحكمة وبعض الله مؤمن يكون موجن طوى فأينما أينما وجدها ميركز وسكر أخذ قاضي أي حتى نيف قال هذا كلهم بعضك قالوا نيف كلهم دينون هو كهل إيه هو هذا ماذا رش إيه كركاس جيرت كهل إيه أو دين الله كشيء مس أبس قروار لها كشيك مس قوي يلي أروس إبر لها كشيك أوفتا وماي نيف قال لهم ما فلاسو ميل بلها كشيك أوفتا ما يساس ما يكلا جرتبي لي باللمب باريس ذك هلا لمبا هشيك هتا يان ساس بعد ساس سنور ما يدي لانكوا
سيد كون دولارا ها ها بي انتي انت جيلي تو كو ديدي افر كون ديدي ميلو كره تن افر كون كديدي كو كو فهمي كو افر تكون هوريلي ظالم بابور كي كوديغي لانكلا افر تكون كل هلي لانكي مركي ديغاي بهلي ولان كاس كو ديدي قال غاد ان جي فداي لانكي هورلين روري افر كون لان درف ديوان هوران روري كي مركو افرت كون يحيى اي لو اري دتك لاي ما لانك لاي ما ديم لو غادي ولسي اد مركو دي بيساز كو دي ان غول لما جرو شيغن اد او هان كو مغا مغا ظالم دراس حكمه نساس كو جينلو كو هل ان غو كو هل غيرت لما جرو كو هل لمبا كو هل غاد ري بادو اين ما وجدها اخذها وقيل ما لري خذ قاضي ما سفا ولا سافن قاضي ودع كو تما كدرا ولا غنتي دسغو كو تب وسغو وسمعت شيخ الاسلام امام كو دي الاستاذ فخر الدين الكشاني رحمة الله عليه يقول ما كانت جارية أبي يوسف يعقوب بن إبراهيم الري القاضي أبو يوسف عنك رحمة الله عليه أمانة هاي عند محمد الحسن الشيباني رحمه الله تعالى فقال لها من هذا محمد وما يري هل تحفظين أريري أذ حفظي سنت في هذا الوقت وقتهم كان من أبي يوسف في الفقه شيء جاري لذا جبرتو يرى الضومي أو أبي يوسف بهل النولايت والفقه الشيوخ هديك ديت طبعا عالم كنا ده عالم كنا أجله إلهي علمي جيوغي شافعي يلا وقت هاي لذلك شافعي علمي ده مكفاية جنها هاي نو إذن شل فايستين هاي ومع ذلك علم علم ورسد هاي قبر تير وهيت خدمة لك جرت ماي تعليمه ورنقل ما ورسده لكونها جارية أبي يوسف عالم كده ما دام أصل لها يدس كنولت قال ما تريدتي لا مايا إلا أنه كان يكرر ما كان نجاي إلا أنه كان يكرر كان نجاي ويقول أراه سهم الدوري ساقط مثلا همرنيا غير ذي همرنا سهم الدوري دوري ساقط و فحفظ ذلك كلمة صحيح ذي منها وكانت ما هي المسألة مشكلة هاي على محمد رحمة الله عليه فارتفع إشكاله إشكال شيء يا ارتفاعي ما انا ما يكور نغدي او ميلو كوباي شكيغس غبي بهذه الكلمه فعلم ما يقول ان الاستفاده ممكنه و من كل احد ان لو فايز سهم الدوري ساقط صوري اسمها تيرنا علماء ارين ما جاي زيد لا راو يجيرناي ودون كل هول كو غبي ودون كان امر يسي كوريجي امر غن جيرني دد ثم امر ذلك عبد مرض في موت من زود وسلمه حتى مرض موت يما هكا نغي زيد كي هكا نغي سي اسون هل ضوما سين لا ملان ماي بو لبد بي جيرن لبد بو هول كل انغم فقير كل ادون كو غاب يا كان سي كان كي سي هكا نغي لبد بو دمه حتى جيري مو كان ادون كو سلان داله لانك مركي جيرني مال جي كل جي هو صدق هسه ثلث ولا ثلث كبر ما انساه ما لانك في مرض موت دي جيرني ما ممنوع جميع مالي ان صدق نمو قلت جميع مالي ان صدق عند الين قال قبل كده صدق عين كيف كان كلك صدق هاي ديف شو ما انساه صدق ما انساه ما لك وان ساس ثلث لي انساه او دونك لقي مي مركم سقال بقول لجي قيمي جي ثلث ما هنا قداس ورثة عم عمر عمر ولكون ثلث مال زيد يهيت مركب ورا حتى ما هنا قداس هان كان ثلث بلين ده هان كان ورثون زيد يوم ثلث اللين مسألة إسكوار أرتاي هان والقيمي سهم الدوري يقدر سهمك سامين هذا يلزم عمرك أن يكون مال عمر زائد على ثلث لا تقول قيمات بقول كل سقالهم كل قيمة سرد ما يكان صح هذا هود وذنتي حد دول هود وذي فترد المسألة إلى ثمانية لن نجلر مرقم مسألة باب الورثة وعي والنوع صورة صدقين لاش شارح حق كوت او بالي ميليا ين صوره ده شيغي
سورة ما مريض وهب عبدا له من مريض آخر وسلم إليه ثم إن الموهوبة وهب له من الواهبة ولكن فسلم إليك وريجي ثم ما أتى جميعا لمن ولا مال الله ما غير ذلك العبد فإنه وقع فيه دور يكدي لا حلقة لم تنين دير ما مشكلتك تيك أنت ثلث ثلثك أرجع سهم الدور ساقضا يكون ديجتر سهمك وريجا يكون ياو فحفظ من ذلك وكانت مسألة مشكلة هايتي تكش تو مشكلتك إيه على محمد رحمة الله فارتفع إشكاله يبه يذكر بهذه الكلمة فعلم ما يلوغ هذه أن الاستفادة ممكنة من كل أحد أيان لو يتسين شغاي دمانتين لن جنجل ما يلوغ ديغي الله رأي أمر نبي السج ومكة النج ودين الزج ونوة تكج أولاد الدج يلا جنجل يلوغ ديغي علم ذهر أمر نبي السج يك هيساي وبمكة النج ومدينة الزج ونوة تكج وأولاد الدج كهيسا الأرقي والحفظي والباري سجت السينك اللي حدنا شغنا تير أبجد جين كنا سيدو جين سيدي هكيم بات وما قلت النجا نونك خونتون هذه بس أبجد كنا وين جين كنا سيدو كوندو سيدي هبات تومي سيدو أنا تيو سناب هاي يا فرتون سناب أن هاي وبما دينة الزج أري زيادة تضو هذه بكساس جين كنا سيدو تومي كسن هبان ونبوي تو كجي أري كاف كتوم لباتوم جين كنا سيدو لباد سيدي هبات نبا هاي وأولاده دج أري ديل كافر وجين كنا سيدو ديل كفرت كفر ودو جين كنا سديد كوريو حبتي فعلم الميل وقاذي لدال أن الاستفادة ممكنة من كل أحد ما. ولهذا فإن أبا يوسف رحمة الله عليه حين قيل له ميل أري بما أدركت العلم علمه ما يكبرت قال ماري ما أستنكف ما استنكفت من الاستفادة ولقي مكسن تاقني إنا لن كبائس لن أنا كسن تاقو إنا العلم كبرت مجرته ولذلك ما حكمرنا كتابك هرب حكمرنا ده بدر الدين الجماعة السلج إلهي بحكمرنا ده كل ما الله عنك قال بيجي ولير إسلوينه قال إلهي ما هو قاضي بركة العلم هو قاضي كل ما أوصل لنا يس أما كو علم يرانك يسوي أما كو دي يرانك يسوي أما خصوصيات كلا بلشد رتيا لنا يسوي كل ما الله عنك قال بيجي حقارة على أحد لن مؤمن قال بيجي حقارة قال إلهي بركة العلم هو قاضي سلم بركة هو علمه ولن كسر وقاضي ما استنكفت من الاستفادة وما بخلت بالإفادة إن أنا دتكسي برونم دتكسي برونم ما كبخيل نير لا بد أول كبرد قيل ابن عباس من رضوان ما بما أدركت العلم علمك ما يكبرت ما يكدير تير قال ما ريب بلسان سؤول لسان وسؤال بدن أرضي هذه سؤال هن نجان لما ليت كويلر ولا ضمبا فهمي ماي مسؤول بمكفان الشركة تانا مكفان ما يكون لجي بفهم فالأول إن والبمكفان ممكن ولا إن كل لجي فهم مستحيل مركب بلسان سؤول أفرن سؤال بدن إيه وقلب عقول قلب إيد ولا ولا يوم قلبك ولا يجي أسألك ولا مكمل تاني إما شاغلك لا تخسرت وإنما سمي طالب علم ما ينغره طالب علم ما تقول ما ينغره لكثرة ما كانوا يقولون في الزمان أول مرجعنا ما تقول في هذه المسألة يرجعنا ساسا ما تقول أرضي المرجع ما تقول بل يرجعنا وإنما تفقى أبو حنيفة رحمة الله عليه بكثرة المضارعة سؤالها سكيمو والمذاكرة في دكان يسوق جر حين كان بزازا مرقس هاي بعد للي مرقس هاي بعد الله قد جري وبهذا يعلم إليه قادي أن تحصيل العلم والفقه إن علمنا برضي فقه إن سجالنا برضي يجتمع كل مكر مع الكسب هذا كسب وهذا أصيغ إساس بارا لم يروي شيء لم بلغ لهم لم صدر إلى قلاي من هذا كذي بيرس أم بهاي وأنا قدام عالم أنا لم صدر عبد جري أنا سمار لكن أريش لم كنت ولا سرنا محمد شيخ محمد شيخ لم وكان أبو حفص الكبير رحمه الله ما يكتسب حول الكسب ذا ويكرره وأنا كنّا نقاي أقرهم معقولة ورن يقينه وعلمه والبرد كورة هذا شقي أساس هو بجدول صاحب هذا فإن كان لابد لطالب علم من الكسب هديك السبق السبعين فقط عيالي عيالي وغيرهم فليكتسب كسب ذا وليكرره كنّا نقاي وليذاكر علمه مذاكره ولا يكسر أي وينسني وليس لصحيح البدن والعقل عذر ولا غير
لن جرشين فيهاوي عقليين فيهاوي عذر دار ملاه في ترك التعلم والتفقه وليس منصونا أنا عذر ليس يسن جواك هيك يعني ليس وليس عذر والعذر دار منصونا أنا في ترك العلم تعلم والبرشين لقطة والتفقه فقه إن لبرد إن لقطة لصحيح البدني والعقلي لن جرشين فيهاوي عقليين فيهاوي ما نجي مسك حديث فيهاوي فإنه لا يكون مجرى أفقر من أبي يوسف رحمة الله تعالى زمن جيلانا كاتكو دان يراي كما ساكي سنع مجرى ولم يمنعه مكران ذلك من التفقه منزل علمه قدر الوقات فما كان له مال كثير لكن مال فربضان قومها فنعم المال الصالح ما نعم بضان هذه مال صالح للرجل الصالح رجل صالح نسوقنا هذا حديث كان الإمام الحاكم يوري مستدرك على الصحيحين البيهقي في شعب الإيمان الإمام البخاري في الأدب المفرد يهكوري حديثه الإمام محمد سيدنا الباين حديثك الصحيح وكويل مركة الشيخ عن حديثه من الشيخ نما وركي لقى الذي وركي لقى الذي اقتباس الأرى دوقي كلين وركي لقى الذي ما إلى رأي في باب علم البلاغة مركي الرغم اقتباس الأرى فمن كان له مال كثير ما لكن مال بدن قوما فنعم المال صالح الرجل صالح المنصرف كعزوك بيو في طريق العلم علم جتيك بيو قيل لعالم ما نري بما ادركت العلم علم بيديت قال ما ري بأب غني او هضن إيه لانه كان يصطنع ما ينصوب جري به اهل العلم الفضل ينصوب جري مالك فانه سوى زياده العلم وعلم سبتك الروايه لأنه شكر على نعمة العقل كشكر والعلم كشكر وهو سبب زيادة ونما يرجع نجيك مرة القرآن كما يلك برد أي ما لن جاهر أي ما لن كفوا قرنجولي يرتب علم الدين رسوك ده ما لن جاهر أي القرآن كرقوا هاي عافية لسان جنس سهني يا يوبن هاين أو قال قال بلا ما لن كي ما يقول كور قبل لا يانتو سهل شيء يرو قال قال أنت دكسيرو قال قال يا ملء راي مالك الدين تو إسارب أرى يهرد بيب مالك أرموجي قال قال أها قول قول بضا قال مالك أنك هاي سوء نك مركي دوسو أم بهو هو أوكو مالك هاي جيب لفتحي لبيا فيل وسيك دو نغتوي ولا بلد كشيني تمرتو نغتوي أذو ولا سيء ولا هذا مالك أنفعايا يا وأنا نقول لك دي بمال رأي قرطو عينك ما يكاليد الفضاء ونقول لك عنسك ما لنك هندوجي كاليد الفضاء ماركو لنك والا انباه ودقا هذا يقدس لنك سدي ونقا إلا دير ورانك حقر لانك أكره والانك عارنو قربان لك دي دي هان انتك قرور يو ولا برشو اقدام مالا انك ناقا نفايله تعليم الابلهي يبدال عمره الارهن unig ablaha maalan qolo sheegay way abtirsada booshalta weer helay ulaadi way ku dhawfahay way abtirsada sheeg ma gajer abtirjo maalan ma gajer haaje ma gajer suufi ma gajer gaad ma gajer ma eray booshalta weer barka ma lihiin aan in lagu bitaa nasliga mid diig ma gala ila fel marku atmay waa bi abin ganiyin eri aw hodan aya ka deeleen oo kaan isdan bi ahlul ilm al fadli an suubi jari ذلك أسوأ سيجري فإنه سوء زيادة العلم وهي. لأنه شكر على نعمة العقل والعلم وهي. وهو السبب زيادة هاي قد تنهغض يا أرقنا أنه ذلك الدين تحر ما ياو حتى تسكست عاما سكست جاهل ذلك الدين تجيل أهل الدين كرام ياو إلهي فرعان جوال بركة الله كسارة أرقنا حتى هانو سلالة الله كبهوين هانو صعبان يهو كبهوين إن الله لا يضيع أجر المسلمين إلى أجر جمهورهم قال أبو حنيفة والله سبحانه وتعالى أعلم والسلام علينا محمد وعلى آله وسلم.